مان واندو ويٺو آن، ڪي ٻه چار زور ڏيندي ته لهي ڪونه ويندي. مان واندو ويٺو آن ته تون به واندي ويٺي آهين، جيڪڏهن تون ٻه ٽي مڙس کي زور ڏيندينء ته لهي ڪونه ويندينء. واهه ڏائڻ، او ڏائڻ منهنجي طبيعت صحيح ناهي، تڏهن ٿي چوانء پئي. نه ته ڪو وقت هو ته هنن هٿن سان خدمت ڪئي هئي مانء. نڀاڳي، سدائين تنهنجي طبيعت خراب آ. اهو ٻڌاء ته ٺيڪ ڪڏهن ٿيندينء؟ دستاويز وٺي ته ان تي تاريخ لکي ڏي. بيماري جو وڪوڙي وئي آ، انهي ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ کائڻ پيئڻ ۾ بيمار ناهين، باقي ڪم ڪار ڪرڻ لاء بيمار آهين. دعا ڪر ته نڌڻڪو سالو ملي ويو اٿئي، تڏهن ٿي نخرا ڪرين. هجئي ها نه ڪو مڙس بخيل ته خبر پوئي ها، هڏ گڏ ڀڃي ڃي کٽ تي ويهارئين ها. بابا، مون کي اهو ته ٻڌايو پهرين ته توهان ٺاهه ڪڏهن ڪندؤ؟ امان، منهنجي ته هن جي اڳيان گيسي آ با، هي گيسي ٿو پيان. پيو گيس ڪر. مرد.